کوئٹہ میٹروپولیٹن کارپوریشن ءَ بے ضابطگیانی بابت ءَ رپورٹ شنگ کنگ بوتگ۔ گوشت ملازمانی مد ءَ سالانہ 27 کروڑ کلدار ءِ گبن ءِ انکشاف بوتگ۔ بے ٹینڈر ءَ 2 کروڑ 79 لکھ کلدار ءِ بیٹری، ٹائل ءُ یونیفارم زورگ بوتگ۔ رپورٹ ءِ ردا قومی ہزانگ ءَ 55 کروڑ 93 لکھ کلدار ءِ تاوان دئیگ بوتگ، چوشکہ 2 کروڑ 90 لکھ کلدار ءِ کرایہ ہم وصول کنگ نہ بوتگ اَنت۔ کوئٹہ میٹروپولیٹن کارپوریشن ءَ بے ضابطگیانی بابت ءَ رپورٹ شنگ کنگ بوتگ۔ گوشت ملازمانی مد ءَ سالانہ 27 کروڑ کلدار ءِ گبن ءِ انکشاف بوتگ۔ بے ٹینڈر ءَ 2 کروڑ 79 لکھ کلدار ءِ بیٹری، ٹائل ءُ یونیفارم زورگ بوتگ۔ رپورٹ ءِ ردا قومی ہزانگ ءَ 55 کروڑ 93 لکھ کلدار ءِ تاوان دئیگ بوتگ، چوشکہ 2 کروڑ 90 لکھ کلدار ءِ کرایہ ہم وصول کنگ نہ بوتگ اَنت۔